متابعي راديو ام، مساء الخير عليكم. ازول فلاون في هذا العدد الاخير من هذا الموسم لي 5 سور 5 البرنامج السياسي اللي يجيكم مره كل اسبوع. يعني هذا العدد الاخير نحاولوا نطرقوا مره ثانيه الى موضوع الكوفيد اللي راه يشغل كل الجزائريين والعالم، ومواضيع اخرى يعني متعلقه بالاكتواليتي تاع لا سيمين هنا في الجزائر. معنا الطبيب رشيق بن عطيه، مرحبا بك. مرحبا، اهلا. يعطيك الصحه. شكرا على قبول الدعوه دكتور. شكرا على الدعوه الكريمه، يعطيكم الصحه. العافيه، يعطيك الصحه. معنا محرز ربيع الصحفي، اهلا. اهلا، السلام عليك. عيشك، ميرسي بور انفيتاسيون. معنا تن ديستانس عبر الفيديو الاستاذ في علم الاجتماع السياسي ناصر جابي، اهلا بك استاذ. اهلا لنا، اهلا، مرحبا بك. اهلا وسهلا. نبداو معاك دكتور. يعني كما قلت هاد في الفترة الأخيرة الجزائر عاشت أزمة يعني أزمة صحية، ولكن أزمة الأكسجين كذلك، الندرة أو نفاذ الأكسجين في عدة مؤسسات استشفاء. كيفاش تفسر يعني هاد الندرة تاع هاد المادة الأساسية؟ أولا احنا الأزمة مازلنا عايشينها، يعني الأزمة مازال ما انتهتش، أزمة صحية كبيرة يعني ما كونيسونس ما سبق لهاش مثيل في الجزائر على الاقل في 30 سنه اللي فاتت من الناحيه الصحيه. الازمه يعني عندها عده اوجه، عندها عده اسباب. ممكن نبدا بالاسباب الصحيه. الموجه الثالثه من الوباء هي تتمثل في انه الفيروس الجديد هذا المتحور دلتا عنده اعراض، يسبب اعراض خطيره جدا عند المريض، ويقيس كذلك شريحة كبيرة من الشباب. لذلك شاهدنا ارتفاع كبير في عدد الحالات، ويعني حتى هذه الحالات فيها عدد كبير اللي يحتاج إلى لسيرفيس دي ريانيماسيون، ولا يحتاج لوكسيجينوثيرابي يعني العلاج أو التزويد بالأكسجين. هذا ما خلق يعني ضغط كبير على المستشفيات. شاهدنا في الأربع أسابيع الأخيرة تقريب المستشفيات ولات يعني خصت تقريب كل المصالح او 80% من المصالح تاعها لسيرفيس لصالح مرضى الكوفيد، وهذا اللي خلق يعني طلب ضاعف بحوالي 6 مرات على واش كان يكونسومي لوبيتال. لما يرتفع الطلب احنا عندنا مخزنات او امكانيات تخزين ضئيله في المستشفيات، هذا خلق طلب كبير. الان لما نروحوا كذلك المصانع تاع الاكسجين اللي متواجده في الجزائر، الحاجه الاولى التوزيع الجغرافي تاعها يعني ما يتوالمش مع الوضع الصحي الان، لانه اغلبيتها موجوده في المدن الداخليه وفي الجنوب، وحنا عندنا ارتفاع كبير تاع عدد الحالات في الاسابيع الاولى كان في المدن الكبرى في الشمال يعني في الساحل. لذلك اصلا يعني من الناحيه اللوجستيكيه لي كاميون سيتان باش ينقلوا الماده هذه من الجنوب الى الشمال، عندنا المستشفى اللي كان يستهلك صهريج تاع 10,000 متر مكعب من الأكسجين في 48 ساعة أصبح يستهلكها في 6 ساعات، ونتخيلوا الحجم تاع الطلب كيفاش يكون، وهذا اللي خلق ندرة كبيرة. محرز ربيع، يعني كاين بزاف المتابعين يقولوا علاش الحكومة ما خدتش احتياطاتها بعد المواجهات الأولى من هذا الفيروس، فيروس كورونا؟ Je pense que vu la première vague les acheteurs de Jazeera, يعني كانت هكا صحفيين من هذا الشكل طبيب يعني، وعندي كل احترام للأطباء والجيش الأبيض، ولكن la première vague elle a plus ou moins épargné l'Algérie. يعني الجزائر كانت منعت الطريق نوعا ما كنا منعنا. كي تشوفي عدد الحالات، رغم أن على بالنا بالعدد الحالات اللي كان يعني كان ينص عليه لابيس وكالة الأنباء تاع لابيس ولا تاع وزارة الصحة، يعني ما كانش كانت بعيدة على الحقيقة. اون لو سي توس، الأطباء يقولوها هذه منذ البداية، ولكن ما نقدرش أنا جو نو فودري با ميت لا ريسبونسابيلتي سور المينيستير دو لا سانتي ولا سور لانسيتو باستور، باسكو أجوردي لي تيست سون افكتوي بار لونسومبل دي لابوراتوار بريفي، إي سكي في كو il y a un problème pour regrouper égal akhbar يعني tout égal arqam باش تعاودي تلحقيهم لا سونترال تاع ميسيل لا سونتي سان سي كسي سي با رياليزابل avec les moyens du jour. Je pense que la première vague a été plus ou moins يعني نترحموا على قال يتوفى، ولكن elle était plus ou moins grave que ce qui s'est passé chez les pays voisins. Les حنا يعني طلقنا on est resté sur nos acquis، on sait pas
on n'a pas prévu, on n'a pas anticipé une nouvelle vague et on s'est dit بلاك بلي لالجيري سي بلد المعجزات وين ما نتقاسوش. والحقيقه راهي هنا سي كون اتوندي كيل ي 2000 و 3000 ليت ريانيماسيون دوبوي مارس 2020 حتى اليوم اليومين هذا ما كاش 2000 و 3000 ليت. كنا نستناو يعني لي زوبيتو سوا رمي ا نيفو كيل سوا ريابيليتي كيل سوا دوتي دو ميور ماتيريال. اون سون كونت بلي بابين مارس 2020 ou juillet ou août 2021, c'est-à-dire que est-ce qu'au ministère de la Santé il y avait une cellule qui devait anticiper, qui devait d'une certaine manière non pas gérer que l'urgence mais gérer aussi l'avenir, voir les questions sur le moyen et long terme. Est-ce qu'il y a une stratégie يعني انا ما نقدرش نتكلم لك ماهوش c'est pas un domaine que je maîtrise très bien, le secteur de la santé, mais je sais une chose, il y a plus d'une quinzaine d'années l'Algérie était dotée de certains moyens qui permettaient de produire l'oxygène, notamment dans le secteur public. On a vendu une des usines et je sais une chose, un ancien responsable du secteur de la santé avait saisi les hautes autorités en disant à ce moment-là, attention, la question des gaz hospitaliers, les gaz hospitaliers c'est l'oxygène et un certain nombre de gaz avec lesquels on accompagne les malades, on soigne les malades, il disait c'est une question qui relève de la sécurité nationale. Et c'est-à-dire qu'entre 2005 et 2021, rien n'a changé aujourd'hui. Nous ne sommes pas capables parce que nous n'avons pas anticipé. Et pourtant, l'Algérie a connu d'énormes événements, de très difficiles événements. Les années terrorisme, on sait qu'on avait en place des spécialistes, des professionnels qui étaient spécialistes en stratégie, qui arrivaient en tout cas à gérer les situations d'urgence. Effectivement, sur les dernières années, en tout cas, on n'a pas anticipé. Peut-être qu'on est resté sur les acquis, peut-être qu'on s'est dit blé, on ne serait pas touché par une troisième vague. En tout cas, le résultat est là aujourd'hui. أستاذ جابي يعني في نفس السياق وفي نفس الموضوع يعني كاين ملاحظين تاع هذا الشأن وهذا الأزمة اللي يقولوا أنه كان على السلطات عليها تعمل حالة طوارئ صحية ولكنها اكتفت يعني بإجراءات هما وصفوها بإجراءات خفيفة. انت يعني كمختص في علم الاجتماع كيفاش تبعت هذا الموضوع استاذ جابي؟ مساء الخير. مساء النور. مساء الخير لدى. انا نظن لدى بان مش اول مره هذه يظهر باللي الاداره والمسيرين والمؤسسات المكلفه بالتسيير في الجزائر متاخره في بعض الاحيان بالاسابيع عن تطورات الاحداث. يعني الاجراء اللي كان ممكن يتخذ اليوم يتاخر 15 يوم 21 يوم، وتحس بأن الإدارة عندنا ثقيلة ومعزولة وما عندهاش المعطيات في الوقت، وبالتالي لا تتخذ الإجراء في الوقت الذي يجب أن يتخذ فيه الإجراءات. مع الكوفيد الأمور بانت أكثر، يعني لأن الوضع هذا تاع الكوفيد يمس المواطنين من مختلف المناطق، يمس الشعب في صحته، يمسه في خاصة في الموجة الثالثة هذه تاع الدلتا. إذا هذا يخلينا نقول بأن نحن أمام إدارة في بعض الأحيان تبين عجزها تماما، عاجزة عن أن تكون في مستوى الحدث. إدارة ثقيلة معزولة بيروقراطية لا تحاسب. الإشكال هنا يعني أن الناس هذو الذين يسيرون ملفات ثقيلة مثل ملف الصحة أو غيرها من الملفات، لم نرى بأن هناك حساب أو محاسبة لهؤلاء الناس وتقييم لهؤلاء الناس. البرلمان لا يقوم بهذا الدور، الإعلام أصبح تقريبا لا يستمع إليه، كاين الدور تاع الوسائط الاجتماعية هذه كذلك لا يعتد به لأن فيه تهويل في بعض الأحيان، فيه معلومات مغلوطة، رغم أنه في كثير من الأحيان يقول معلومات دقيقة وصحيحة وينبه الرأي العام وينبه المسؤولين لمثل هذه القضايا. لكن أنا أعتقد بأن، وهذا تبين أكثر من مرة، عندنا نحن أمام إدارة ثقيلة بيروقراطية في بعض الأحيان عاجزة عندما يتعلق الأمر بالمناسبات الكبرى، بهذه الحالات الكبرى مثل الكوفيد كشف عورات المسؤولين والتسيير البيروقراطي والإداري. الجزائريين دائما المسؤولين يسمحهم يقولوا الجزائر قارة، الجزائر بلد قارة، لكن ولا مرة شفناهم بأنهم يتعاملون مع هذا المعطى. تقول بأن عندك بلد قارة، لابد أن تراعي هذا في التسير تاعك.
لابد ان السياسه تاعك ماهيش في مستوى الحدث، ماهيش في مستوى هذا التحدي الذي تفرضه عليك هذه الجغرافيا تاع القاره. اين مثلا احنا ما زلنا نسير اهملنا تماما حكايه القطارات، قضيه النقل عن طريق السكك الحديديه، عن طريق الكثير من الامور، وبقينا تسير مركزي من العاصمه تاع دوله يعقوبيه جاكوبين، سادير اون سنتراليتي اكستريم، ان سنتراليزم اليكستريم، اي اونجير الجيري من خلال العاصمه، وباش توصل المعلومه ولا باش توصل القرار ولا يلزم. نعم، في بعض الحديث الاحيان عن القرارات استاذ، يعني علاش تاخر في اتخاذ القرارات بهذا الشكل؟ لأن الإدارة معزولة، لا تتحكم في مؤسسات تسير، معزولة. تنظيم الجزائر القديم هذا الجاكوبي اليعقوبي المركزي تبين بأنه عاجز تماما عن التكيف مع المتطلبات تاع الشعب. الناس في تمراس ولا في ورقلة ولا في عنبة ما يستناوش قرار يتخذ في العاصمة. لابد من إعطاء صلاحيات للولاة للجهات، لابد من التفكير في تقسيم إداري جديد وبصلاحيات جديدة من الولاة وللجهات والتكفل. والدليل على ذلك ما بينوا في المدة الأخيرة، الشعب عندما هذا المواطنين عندما هبوا بهذه الهبة بينوا بأنهم هم اللي يعيشوا الأحداث مباشرة، وأنهم ممكن يتدخلوا بسرعة وممكن يحلوا المشاكل بسرعة، وما انتظروش الإدارة وما انتظروش هذه البيروقراطية التي أصبحت عاجزة. نولوا الأستاذ لهذه الهبة التضامنية تاع الشعب الجزائري معك دكتور بن عطية. يعني ما دامنا نهضروا على الاستراتيجيات، كاين اللي يتحدث ثاني ويقول انه كان في الاستراتيجيه وما كاش استراتيجيه، او كان هناك تاخر يعني في حمله التلقيح، ولكن تلقحوا الجزائريين في الوقت لازم اليوم كنا نتفاداو هذه الازمه الكبيره. لا، هو انا حسب تقديري الشخصي على كل حال وكان خطا مزدوج. الخطا الاستراتيجي الاول هو كما تفضل سي محرز، احنا كانت عندنا الموجه الاولى كانت كما نقولوا بالعاميه جات حنينه، يعني صحيح كان فيه مرضى كان فيه وفيات ربي يرحمهم، ولكن لما نقارنوها بما حدث في اوروبا في بدايه الوباء في ايطاليا في فرنسا في سويسرا امريكا، يعني الموجه الاولى في الجزائر ما سببتش اضرار كثيره. الموجه الثانيه كانت اكثر شده من الموجه الاولى، وفي الموجة الثانية اللي كانت في نهاية شهر سبتمبر إلى غاية شهر نوفمبر كانت فيه تحذيرات. أنا شخصيا يعني تكلمت مع عدة رؤساء مصالح استشفائية، كانت فيه تحذيرات وتوصيات للتجهز أنه راح تجينا أزمة تاع أكسجين ولازم نوجدوا رواحنا، كانت فيه تحذيرات نهاية شهر نوفمبر. وبصفتي كذلك ناشط في الجمعيات المجتمع المدني، رؤساء مصالح وصونا قالوا لنا يا ولدي وجدوا رواحكم بروكيري دو لوكسيجين، يسيد دو بروكيري دو لوكسيجين باسكو يا اون كريز اللي راهي جايه اللي ممكن ما نقدروش نواجهوها. اذا بالنسبه للقطاع الصحي والعمال في القطاع الصحي كان منتظر وكانت فيه توصيات وكانت فيه تقارير رفعت الى المسؤولين. الان علاش نقول خطا مزدوج؟ لانه الشيء الاول حتى اذا بدات حمله التلقيح وحتى اذا سارت سيروره يعني جيده وبرزنامه مليحه ما كناش حنقدروا نتجنبوا هذه الموجه، لانه بدايه التلقيح بدات تنظم في شهر فيفري ولا بدا يوصل اللقاح وبدا يوصل بكميات قليله، كانت موجهه بالاخص للعمال تاع القطاع الصحي والمسؤولين ومختلف الادارات العمال تاع الادارات، ولكن كانت كميات قليله. الكميات الكبيره اللي جات هي نهايه شهر جوان وشهر جويليه وتزامنت مع الموجه الثالثه للوباء. هذه النقطه الاولى. النقطه الثانيه بالنسبة للحملة تاع التلقيح ما كانتش يعني بالطريقة اللي تقنع المواطن واللي تدحر الشائعات اللي شفناها مشات كثيرا على وسائل التواصل الاجتماعي. كثير من الشائعات مشات اللي خلات المواطن يعزف على حملة التلقيح وتسببت له يعني بكثير من التخوفات من لي زيفي سيكوندار من لي ريشيرش من صدير ما عندناش ابحاث كافيه باش نشوفوا هل هناك اعراض جانبيه او مخاطر في المستقبل القريب او المتوسط او حتى البعيد. هذا السبب سبب مخاوف يعني عند هذه المواطن. المخاوف هنا عندنا فقط في المجتمع الجزائري ولا مخاوف يعني موجوده في لا هي موجوده على مستوى العالم، ولكن النقاش
يعني انا حسب ما تبعت على المستوى العالمي النقاش كان محصور بشكل اكبر بين العلماء والمختصين. احنا في الجزائر اصبح الجميع يفتي للاسف. في الجزائر نتكلم انا عن نفسي، جاتني وحده حوالي 75 سنه في العياده اول امس، قلت لها الحاجه درتي الفاكسان؟ قالت لي يا وليدي الفاكسان هذا على عامين يقتلك، ما نديرش. الحاجه ولات ثاني وتنصح، قالت لي اللي نلقاهم في لابوس نقول لهم ما ديروش راه يقتل. يعني شوفي المستوى اللي نزلنا عليه. النقاش هذا لازم يكون بين اهل العلم اهل التخصص، ماشي اي واحد. حتى اذا كانت عندك قناعه شخصيه انت ضد انك دير اللقاح، ما تروحش تفرض رايك على الناس الاخرين ولا تروج لشائعات وانت ما عندكش لو باجاج سيونتيفيك كيلفو. دونك هذه بين قوسين فقط. نرجع للحمله تاع التلقيح، ما تمش الترويج كما ينبغي للتلقيح. وقتاش شاهدنا اقبال كبير على المراكز تاع التلقيح؟ لما لحقنا لو بيك صافي دو سمان، بدا لو بيك سورتو هنا في العاصمه والمدن الكبيره تاع لا تروازيام فاغ، اللي شفنا الناس ولات تشوف واش راه صاري مع المونك دوكسيجين، مونك دو بلاص في لي زوبيتو، مع لي كاغراف اللي راهم في الديار ما لقاوش حتى شكون يسعفهم ولا يتابعهم. ثم اللي شفنا الاقبال، الناس ولات تروح دير لاشين على الفاكسيناسيون. بصح حنا ثاني دكتور كاين اطباء اللي يقولوا بلي ماشي مليح اون كومباني دو فاكسيناسيون حمله التلقيح كي يكونوا هكا لي كاد كونتاميناسيون طالع بزاف. بيان سور على هذه اللي قلت لك الحمله جات متاخره. نعم. لذلك يعني موازاه مع انطلاق الحمله كان من الواجب حسب التوصيات تاع قطاع الصحه وعمال قطاع الصحه الاستشراف والتخطيط الاستراتيجي والتحضير للموجة الثالثة وممكن حتى الموجة الرابعة اللي اليوم رانا نشاهدوها انطلقت في أمريكا. محرز اسمح لي نعود نولي برك مع الأستاذ جابي. أستاذ يعني في نفس السياق برك على الترويج لحملة التلقيح، كاين اللي يشوف انه مشكل الثقه، يعني الثقه الغير موجوده بين المجتمع الجزائري والسلطات ديالو هي اللي خلاته يعزف في البدايه على التلقيح. اكيد اكيد ليندا، في كثير من القضايا نجد مساله الثقه هذه، ان المواطن لا يستمع ولا يؤمن بما تقوله الاداره لانه جربها اكثر من مره في اكثر من قضيه، ودائما كاين هذا مساله الشك. والسلطات العموميه والاداره العموميه حتى الان ما نجحتش في انها تكسب ثقه المواطن. ما زال هذا الهوى، هذا الهوى الكبير احيانا بين المواطن، ولكن فيه امكانيات، فيه مشكل امكانيات كذلك. انا نتكلم على تجربتي الخاصه، انا سجلت تسجيلين للحصول على اللقاح. رحت لان كلينيك، رحت تاع العناصر هذه عندها 4 شهور، سجلت وقالوا لي هاو سجل وراح يتصلوا بك، ما اتصلوش بيا. والسجل الثاني سور لا بلاتفورم اللي درتها وزاره الصحه وما اتصلوش بيا، وكان لازم حتى هذه الايامات باش نروح لان اللقاح متوفر. لان هنا كذلك كان هناك فرق بين الحمله التي قامت بها الحكومه والسلطات العموميه ووزاره الصحه حول اللقاح وعدم توفر اللقاح. كنا نديروا حمله في حين اللقاح ما كانش موجود، الناس ما كانتش تلقى اللقاح. هذا الاشكال، وهذا اللي قلته في البدايه دائما فقدنا استاذ من هناك التأثير. رجع دائما هذا الفرق الزمني في القرار. هناك 20 يوم 15 يوم نتاع في حاله الاوبئه، 15 يوم تكلف، 20 يوم تكلف. في الحاله العاديه ربما الاداره ما زالت تسير بالمنطق القديم، معليش عاديه، لكن في حاله الاوبئه مثل هذه تاخير تاع اجراءات 15 يوم مكلفه جدا. شكرا استاذ محرز ربيع، انت تاني كصحفي يعني كيفاش تبعت هذه الحمله والعزوف في البدايه ثم الاقبال يعني من طرف كثير من الجزائريين؟ Je pense qu'en temps de crise, je veux dire, on va mettre de côté nos sensibilités politiques vis-à-vis du régime. On les mettra de côté pour parler de ce qu'a fait le ministère de la Santé, de la Population et de la réforme hospitalière. L'Algérie a de quoi être fière d'avoir ramené le vaccin parmi les premiers pays africains. La quantité n'était pas suffisante et c'est là où ça rejoint la question, la problématique qui a été soulevée par Dr Jabi. C'est-à-dire que même s'il y avait un engouement de départ,
la quantité n'était pas suffisante, en tout cas, pour pouvoir vacciner la majorité. Maintenant, là où je suis d'accord avec Dr Benatia, c'est qu'effectivement, il y a eu des campagnes de désinformation. Et c'est là où il faut se poser des questions sur la stratégie de communication du ministère de la Santé, qui a été défaillante depuis le départ. C'est-à-dire qu'ils avaient opté pour une chose principale, c'était la fermeture. Nous sommes passés de l'adam à tout, c'est-à-dire de rien à tout. À l'heure actuelle, nous avons toutes les informations possibles et imaginables, des médecins qui sortent du silence, des professeurs qui sortent du silence, des citoyens qui filment dans les hôpitaux, des familles de victimes, de décédés qui racontent leur détresse, et chacun le raconte à sa manière, des transporteurs d'oxygène et ce qui va avec. À partir de là, de un, la communication a été défaillante, donc du coup, on ne pouvait pas convaincre les réticents, parce que nous vivons dans un monde à l'heure actuelle où le monde est, j'ai envie de vous dire, est divisé en deux, les anti-vaccins et les pro-vaccins. Alors les pro-vaccins existent en Algérie, il est clair. Les anti-vaccins, pour la plupart, on aurait pu leur faire changer d'avis, on aurait pu les sensibiliser. Mais le problème, c'est que le ministère de la Santé n'a pas fait le nécessaire. Ils étaient pris par la crise, ils étaient pris par des mesures d'urgence, mais on n'a pas mis en place une cellule qui allait vers la population pour essayer de, comme l'ont fait les Français, les Espagnols, les Italiens, les Américains, pour dire le vaccin, voici ce qu'est le vaccin. Effectivement, il faut aller aussi sur les points de discorde. Les points de discorde, c'est dire, effectivement, le vaccin, on ne développe pas un vaccin en 7 ou 8 mois. C'est une réalité. Mais ce qu'il faut savoir, et là où on aurait pu sensibiliser, on aurait dit qu'en temps normal, un vaccin qui se développe entre 6 et 10 années, normalement pour développer un vaccin, un nouveau vaccin, c'est entre 6 et 10. Ça, c'est selon l'industrie pharmaceutique. Il faut dire aussi que grâce à la pandémie, grâce au sens positif mais négatif, parce que ça reste une pandémie, c'est-à-dire qu'au lieu de mettre une équipe de recherche sur un vaccin qui aurait pris entre 5 et 10 années, là, on a pris l'ensemble des chercheurs sur un vaccin. C'est-à-dire qu'il y a eu plus d'efforts, plus de monde qui a travaillé sur cela. C'est-à-dire que là, on aurait pu faire un travail qui aurait duré 2-3 ans, on l'a fait en 2-3 mois. Parce qu'on a mis l'argent, parce qu'on a mis les équipes, parce qu'on... Et ça, je vous le raconte pas pour parler en tant que scientifique, je ne suis pas scientifique, mais je vous parle en tant que spécialiste de la communication qui dit voilà comment on aurait pu sensibiliser, voilà comment on aurait pu changer les avis des gens, voilà comment on aurait pu lutter contre les réseaux sociaux, contre les fausses informations sur les réseaux sociaux. Parce que il ne suffit pas de fermer les réseaux, on coupe le câble. Allez, le bac est arrivé, on coupe Internet et puis il n'y aura pas de triche. Allez, juste pour finir ce point-là. Allez, il y a de fausses informations sur le vaccin. Toute personne qui parlera du vaccin et qui dira le vaccin n'est pas bon, il ira en prison. C'est pas de cette manière-là qu'on va convaincre les gens. Parce qu'on ne forcera jamais personne à aller se faire vacciner. Il aurait fallu le faire à travers des campagnes de sensibilisation. Il aurait fallu le faire en désignant des professeurs de renom pour qu'ils puissent sillonner les médias de Radio M, à la chaîne 3, à Canal Algérie, à Chouro, à Nahar et ce qui va avec, pour essayer de sensibiliser au mieux. Il aurait fallu faire sortir les bénévoles du Croissant Rouge et autres, parce que j'imagine qu'ils le font et on les salue, sur le terrain. Il aurait fallu faire un maximum de choses sur le terrain. Et puis aujourd'hui, quand on voit que la preuve, beaucoup ont changé d'avis, grâce à quoi? Grâce à cette troisième vague. Donc, il y a un bénévole vacciné parce qu'ils pensent qu'ils vont être sauvés. Mais le problème et le danger, quand vous parlez avec des médecins, j'ai parlé avec Dr Boussadia de Oxford, Dr Mskhar de Toulouse, Dr Agoun de Bougara, Fioulaït Blida, ils vous disent la vaccination, oui, nous on y croit. Mais en temps de pandémie, où est le problème? C'est-à-dire que vous allez vacciner des gens, déjà sans examen préliminaire. Je ne sais pas qui d'entre vous s'est fait vacciner. Je me suis fait vacciner. On m'a pris ma température. Je salue le programme de vaccination. Je salue l'effort des pouvoirs publics. Je salue cette campagne et ce dévouement des médecins. Je salue tous les frais en acheter des vaccins. C'est très bien de ce côté-là. Ça, c'est les points positifs. Il faut les mettre là. De l'autre côté, l'examen préliminaire pour se faire vacciner est très dangereux. On vous prend votre température. Quand vous parlez avec les médecins, ils vous disent la troisième vague et le variant Delta, la fièvre ne peut pas exister, la perte de goût peut ne pas exister, la perte d'odorat peut ne pas exister. Vous allez prendre la température à quelqu'un, vous risquez de le vacciner alors qu'il est asymptomatique, de un. Deuxièmement, il y a tellement de monde qu'à un moment, il faudra se dire que peut-être qu'on est en train de contaminer les gens plus qu'autre chose. Et c'est là où j'ai plus ou moins apprécié la déclaration de professeur Bounbouzi, le ministre de la Santé, qui dit « ce n'est pas la seule solution ». Mais professeur Benbouzid, il faut assumer jusqu'au bout. Dites, le vaccin, au jour d'aujourd'hui, peut représenter un risque. Sociétalement parlant, je ne parle pas du côté santé, je ne suis pas médecin. Voilà.
دكتور، يعني هذا المشكل اللي هضر عليه محرز ربيع، العديد من الاطباء تحدثوا عليه، وين يقولوا لازم يكون لو تيست تاع الكوفيد قبل ما يديروا الناس الفاكسان. بيان سور، بصح هذا الشيء ما راهوش يصرى في لي سونتر. مالوريزمون مالوريزمون يا دي سونتر كي ريسبكت سا، سادير كونت فو فو زالي فو بارتي بور فير الفاكسان يديموندي لك لو تيست، لو تيست يل دوات ات نيجاتيف وديرو يكون موان دو 24 اور. مي يا دوت سونتر اللي شفنا كانوا داروا ميم دي شابيتو في الصحه العموميه وين يفاكسينيو الناس سون تيست سون ريان، كيما قال محرز بريز دو تمبيراتور ويدير لك لو فاكسان. هذه الحاجه الاولى. الحاجه الثانيه لازم الناس تفهم، حنا رانا اون بلان بيك، لو فاكسان راه يندار اون دو دوز، عندك بريمير دوز ان رابيل دون زان موا باش تكتسب مناعه ضد الكورونا ضد الفيروس، عندك ان موا بعد لو دوزيام رابيل بعد لو بريمير رابيل كاين ان سول، دونك شهر من بعد باش الكور تاعك يكتسب المناعه اللازمه باش تجاب هذا المرض. دونك سا سير ا ريان نروحو كاع نجرو، وكيما قال محرز نديرو لاشين وتلقاي 70 واحد دون اون بتيت سال، ممكن واحد مريض يعدي هذوك 70 على جال لو فاكسان، اورك هو مش راح يفيدك في هذيك لاسمان. دونك نرجع للترويج الاعلامي، الترويج الاعلامي كان سيء، الحمله التحسيسيه كانت سيئه جدا، وخلينا حتى لا ديرنيير مينوت حتى بدات لا تروازيام فاك باش جبنا لي كونتيتي سوفيزونت، وباش بدينا نتكلموا في الاعلام على حقيقه، ما نقولش حقيقه ولكن ممكن راهم يتكلموا على 50% على واش راه صاري سور لو تيرا اللي رانا نشوفوه اليوم في لي ميديا. من غير المعقول انك مده سنه وانت تقول متحكمين في الوضع وديكلاري 100 كا بار جور و 200 كا بار جور 5-4 مور بار جور، والواقع اكثر من هذا بكثير. ومن بعد في الاخير لما يقع الفاس في الراس نبداو نفتحوا شويه الاعلام، يتفتح شويه بتي دوز دوفرتور، ونبداو باش نخلعوا شويه الناس. لو كان من اول يوم الاعلام نقل الحقيقه الموجوده في الواقع، لو كان الناس التزمت بالاجراءات الوقائيه، لو كان الناس التزمت بالنظافه وشروط الصحه، لو كان الناس مشات لا كومبان دو فاكسيناسيون دي البرومي جور، مالوريزمون حنا دائما نقعدوا على الديرنيير مينوت ونبداو نجرو دون لا بريسيبيتاسيون، جامي ما حنلقاو روحنا مالوريزمون. شكرا دكتور. استاذ جابي راك معنا؟ اهلا. الو هاني سمعني سمعك استاذ، يعني نكملوا في هذا الموضوع تاع الاعلام والترويج لا ميدياتيزاسيون تاع الازمه، سواء من جانبها الايجابي ولا من جانبها السلبي كذلك. كاين بزاف عائلات وبزاف مواطنين سيصوروا واش راهو صاري في المستشفيات، ازمه نقص الاكسجين، وفاه العديد من الاشخاص بهذا السبب، اخرهم حمزه شيدوح من ولايه سكيكده اللي تم ايداعه في السجن يعني عندها يومين، سحب اعتماد قناه العربيه كذلك لانها تناولت هذا الموضوع. يعني كيفاش تفسر هذا القمع لهاد الناس اللي يتحدثوا على الموضوع واللي ينقلوا يعني صور ويتناولوا الموضوع كذلك في الصحافه؟ هل هو خوف السلطات من الحقيقه ام ماذا؟ لا يبدو لي جدا بان اصحاب القرار هذول السلطات العموميه اللي عندها القرار في يدها متأخرة كثيرا عن تطور التكنولوجيا وعن تطور المجتمع. مش بالأسلوب هذا اللي ممكن تتحكم في المعلومة. الآن كل واحد منا، كل مواطن عنده تليفون فيديو يقدر يدير الصور اللي يحب، ويقدر يعلق ويقدر يوزع ويقدر. كيف يمكن أن تراقبه؟ يعني راح ندخلوا ملايين جزائريين للسجن، وراح نعزلوا الجزائر على المستوى الدولي. بعد فرنسا 24 الان كاين غلق القناه العربيه وممكن قنوات واحده تغلق لانهم قاموا بروبورتاج حول الوضعيه في هذا نوع من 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 العبث، يعني نوع من عدم تحمل المسؤوليه والمبالغه في استعمال القانون، يعني لان هذا مش لصالح الجزائر. اولا يعطي صوره سيئه جدا للبلد، بلد يعطيه صوره بانه بلد مغلق، انا امام انغلاق كلي امام العالم، هذا لا ماهوش حل. ثانيا لابد من اقناع المواطن، لابد من الاستماع للمواطن. المواطن يكون عنده المعلومه صحيحه ويكون يعرف كيف يتعامل مع التكنولوجيا الحديثه وكيف يمرر
الصوره والنص اللي يحبوه بطريقه محترمه وبطريقه صحيحه، هذا شيء ايجابي. بالطبع الوسائل الاجتماعيه هذه لا يمكن كذلك التفكير بانك تتحكم فيها تماما وكليا، راح تبقى مخترقه جزئيا من قبل الناس اللي عندهم مصالح، الناس اللي ما يعرفوش يستعملوها، الناس اللي عندهم عداوات، الناس اللي عندهم مشاكل. لكن على العموم، على العموم انا نشوف في الغيابات على العموم الناس راها كاين تدخل اكثر للفئات العلميه الطبيه، الاطباء، لي زانفيرميين، الناس اصحاب التخصص يعطيو معلومات. كاين جزء بسيط مازال ما ماهوش مليح سلبي، لكن ما يلزمش نغلقوا بحجه ان مازال الجزء السلبي هذا، نغلقوا البلد ونعطيو صوره سيئه عن البلد بانه بلد مغلق. الان الصحافه الدوليه تقاطع الجزائر، الصحافه الوطنيه لا يسمح لها بالعمل بطريقه محترمه ودائمه، والناس تفقد الثقه، فاقد الثقه. لابد من قول لماذا الناس فاقدين الثقه في الخطاب الرسمي، في الخطاب الذي تبعث به السلطات العموميه. الناس ما عندهمش ثقه. يلزم البحث عن هذه الاسباب والعمل على الوصول الى نوع من الثقه، الهوة هذه تاع العجز تاع عدم الثقه، وقلصوا منها. لكن التقليص منها لا يتم عن طريق المنع والسجن، هذا هذه الحلول تاع السهوله، الحلول تاع السهوله والتي لا تؤدي الى انفراجات، بل تؤدي الى تشنجات لسنا في حاجه اليها، خاصه في هذا الظرف تاع الوباء وانتشار الامراض وانتشار الموت. محرز رابيا، اذا ايداع شاب قام بتصوير يعني للحاله في مستشفى سكيكدا، سحب اعتماد قناه العربيه، وسلطة ضبط السمعي البصري دعت لعدم التركيز المفرط على الأخبار السلبية التي تتعلق بكورونا. Je pense pas que هاد الاشياء يعني بداو من في لا تروازيام فاغ ولا في 2021، بداو فيما قبل. يعني نذكروا بالك واحد الشابه مغنيه في وهران اللي كانت تكلمت، ثاني كانت صورت في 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 مستشفى وهران اللي تم ايداعها للسجن عندها اكثر من سنه. زملائنا صحفيين من صوت اخر اللي راهم تحت الرقابه القضائيه بسبب مقال ثاني على الكورونا. بونسي qu'en 2021 au 21e siècle, on puisse éteindre des voix en emprisonnant, en interdisant, c'est qu'on ne connaît pas la réalité. C'est qu'on est déconnecté du monde dans lequel on vit. Aujourd'hui, vous avez des réseaux sociaux, vous avez une toile qui est bien plus puissante que l'ensemble des médias algériens réunis et l'ensemble des médias internationaux réunis, j'ai envie de vous dire. Pensez que c'est... C'est en appelant au mutisme, c'est en essayant de faire taire les voix qu'on va aller vers autre chose. Ça a été la définition de la politique. La politique, ce n'est pas l'art de régler les problèmes, mais c'est de faire taire ceux qui les posent. Ça, c'était à une époque, c'était un autre monde. C'était le bloc soviétique, c'était l'Ishtirakia, c'était d'autres systèmes politiques qui existaient. Aujourd'hui, les technologies ont dépassé tous les systèmes politiques possibles. Les technologies ont dépassé tous les médias réunis. Vous ne pouvez plus faire taire ceux qui posent des problèmes, parce que quand vous essayez de bloquer une personne, il y en a 30 autres qui vont en parler. Ça, c'est une réalité. De deux, si on ne voulait pas arriver à cette situation-là, il ne fallait pas criminaliser dès le début de la pandémie toute personne qui montre l'hôpital, toute personne qui montre des morts, toute personne qui filme les cimetières, toute personne qui filme les morgues, toute personne qui filme les services hospitaliers était poursuivie judiciairement. C'est pas de cette manière-là qu'on aurait pu régler les choses. Au contraire, il aurait fallu libérer les médias existants en Algérie. Il aurait fallu voir la télévision publique ou de Golomay. Faites votre métier de service public. Vous êtes au service du public. Vous êtes payé par le public, même si on sait bon que la télévision est en déperdition en termes de financement et qu'elle est obligée d'être soutenue par les caisses du trésor public. Mais cela étant, faites votre mission, accomplissez votre mission première. Allez filmer la réalité du terrain. Mais chez Eve, pour une fois, la pandémie n'était pas la cause d'un régime ou d'un système ou d'un gouvernement. On peut pas dire la pandémie est de la cause de Si Abdelmajid Tebboune ou de Sidjarad ou d'un ministre ou autre. Il y a une réalité. Il faut qu'on s'assagisse un peu. C'était une pandémie mondiale. C'est une maladie qui est apparue. C'est un virus qui est apparu partout dans le monde. Pour une fois,
l'État algérien, les pouvoirs publics auraient pu traiter la chose différemment. Pour une fois, j'ose la râle. Mais je n'ose la râle dans nos défaillances. J'ose la râle de l'arrivée du virus. Après, montrer la réalité de nos services de santé, montrer la réalité des difficultés que vit aussi le personnel de santé. Parce qu'on a dit que nous observons la serra. Mais on sait que les gens qui travaillent au ministère, les gens qui travaillent dans les hôpitaux, travaillent aussi dans des conditions difficiles. Il aurait fallu saluer ça aussi, montrer ça, mais dans la difficulté. Mais chinois, on nettoie un étage, on dit vos caméras télévisées TV, ou les tachouroks, ou les tamar. Il aurait fallu aller sur autre chose. Ça, c'est un. On aurait pu libérer, on n'a pas libéré. Deuxièmement, si l'Algérie va s'attaquer aujourd'hui à toutes les voix discordantes, ça risque d'être problématique. Parce que dans 6 mois, il n'y aura plus aucun média international. Sauf ceux qui veulent aller dans la ligne de... Parce que en réalité, la critique, l'étymologie du mot critique, c'est le positif et le négatif. Tu sais, je suis en train de voir les questions et je suis en train de voir. Je ne suis pas en train de dire que tu n'es pas bien, ou que tu ne sais pas parler, ou que tu ne maîtrises pas les sujets. Ce n'est pas ça, l'intérêt. L'intérêt, c'est de montrer aussi les qualités d'un côté, les défaillances de l'autre, et essayer de trouver un juste milieu. C'est ça, la critique littéraire, la critique politique, la critique de... C'est des mondes. On est allergique aux mots critiques. Alors qu'en réalité, la critique peut être constructive. Si on avait laissé critiquer le système de santé, ce qu'il vaut aujourd'hui, ce n'est pas les hommes qui sont à l'intérieur, c'est les matériaux et les moyens. Deuxièmement, peut-être qu'on a libéré trop vite les anciennes compétences sawana. On a libéré tous nos anciens qui ont maîtrisé les campagnes de vaccination de la polio, qui ont vécu toutes les campagnes depuis les 30-40 dernières années, parce que l'Algérie a été avant-gardiste sur certaines campagnes de vaccination, sur certaines maladies, sur comment bloquer certaines maladies. Je pense que le docteur sera mieux placé que moi, mais moi je fréquente un peu les médecins et je peux vous dire qu'on a été à l'avant-garde, en tout cas sur le plan africain. On n'est pas les meilleurs, mais on a été à l'avant-garde, on a été bons. Nous avons des stratèges, nous les avons libérés. Nous avons laissé peut-être des gens qui manquaient d'expérience. Je ne dis pas incompétent. Et c'est là où je vous dis, c'est ça l'intérêt. J'aurais pu dire, oui, les gens sont incompétents, le système de santé va mal. Non, peut-être qu'on est défaillant dans sur certaines questions. Et il aurait fallu renforcer avec nos anciens, qui ont de la compétence, qui savent comment fonctionne le système de santé, qui savent comment faire face à une crise. Hadi Tanien, maintenant, si vous voulez enlever l'accréditation à tout le monde, je vous dis, donc, dans pas longtemps, on sera la Corée du Nord bis. C'est ça le grand danger qui existe. Maintenant, si l'Algérie veut lutter contre ça, veut montrer une belle image d'elle-même. Il y a une solution aussi. Mais il y a une solution. Que l'Algérie se penche sur la question de ses médias. D'abord, qu'elle réforme le NTV, qu'elle réforme la radio nationale, qu'elle sorte du système de désignation et qu'elle aille plutôt sur un système de méritocratie pour les gestionnaires. Et qu'elle libère les journalistes qui sont en prison. Non, évidemment, je finirai avec ce point. Oui. Qu'elle libère les journalistes. Qu'elle dépénalise l'acte journalistique. Et pour finir, si l'Algérie veut montrer une belle image d'elle-même, qu'elle se remette en question complètement et qu'elle lance 100 médias internationaux. Ce n'est pas avec le NTV qu'on a un câble au kharj. Et je suis un enfant de le NTV et j'aime ce média-là. Je ne suis pas là pour les critiquer. Mais il est temps peut-être que l'Algérie se dote d'un média international, d'un véritable média international, doté de tous les moyens, de toutes les compétences, et qu'on arrête les copains du copine, de la copine, du voisin, de Amé, Bné Amé, c'est ce qui va avec. Qu'on ramène des gens qui sont bons. Moi, je veux mon fils qui soit gentil avec moi, qui soit Mrabbi Maïa ou Lala. Moi, ce qui m'intéresse, c'est qu'est-ce qu'il peut donner pour ce média. Et c'est là où on va avancer. Il faut ramener des gens qui réfléchissent. Il faut aujourd'hui montrer ce qui se passe sur le terrain. Juste pour répondre à cette question-là, on ne pourra pas lutter longtemps. Parce que quand vous avez une famille qui est dans la détresse de voir leur mère, des enfants qui voient leur mère en train de suffoquer par manque d'oxygène, quand vous avez une fille qui voit sa mère ou son père mourir sur un lit d'hôpital par manque d'oxygène, vous ne pouvez pas les criminaliser pour avoir... C'est la détresse humaine, c'est l'émotion de l'homme. Vous perdez ce qu'il y a de plus cher, votre épouse, votre enfant, votre mère, votre père, votre frère. Vous imaginez cette détresse-là? Et après, vous l'appelez, la justice va l'appeler pour lui dire « T'as Ida ?»« Allez, Ida ?» Oui, l'Ida. Mais c'est ça le drame, c'est qu'on vit un drame. Et ce drame-là, hélas, parce que les médias sont absents du terrain, eh ben, c'est la population qui fait son job et qui filme ça. Un chauffeur adib qui goulme, il m'a mis tout, il s'est bouillé. Il a perdu l'essence même de sa vie.
وانتهيت. شكرا. شكرا محرز رابيا. وكي تكلمت على صحفيين ذكروا برك انه زميلنا رابح كراش راح يتحاكم يوم 5 اوت في ولايه طامن راست، وتم ايداعه السجن كذلك بسبب مقال الصحفي دكتور بن عطيه، في حين لم يتعدى يعني دور السلطات في الوعود والاعلانات. المواطنين الجزائريين في الخارج وفي الداخل قاموا بحمله تضامن ضخمه، وانت راك مشارك فيها يعني مع اطباء واصدقاء ديالك كذلك، ولكن هل من المنطقي يعني انه المواطنين هما اللي يتكفلوا بهذا الوضع المتازم اللي هو اساسا دور السلطات الجزائريه؟ هو امر منطقي جدا لما نعرفوا الظروف اللي عايشين فيهم في الجزائر. لما نشوفوا سياسه التسيير في الجزائر من نهار بدا الوباء، نهار دخل الجزائر ملي سجلنا اول حاله تاع الايطاليان هذاك الى يومنا هذا، في ازمه كيما هذه اللي بدات مع الموجه الثالثه، ما كانش حلول وما كانش امكانيات، وحتى السلطات ما وفرت ولا شيء باش تجابه الوباء وتجابه الموجه هذه. لما كيما كان يحكي محرز الان، لما انت يتصلوا بك ناس يروح للمستشفى ما كانش امكينه، يروح يحوس على ان كونسنتراتور دوكسيجين، لي كونسنتراتور دوكسيجين سون طون ريبتور دوبي 4 سيمين، ما كاش سور لو مارشي نيكزيست با، يروح باش يجيب اون بوتي دوكسيجين يونا بلو، ميم لي ريزيرف و لي زوزين اكتويلمون يا اون ديسيزيون راهم يعمروا الاكسجين غير لي زوبيتو با بارتيكولي، دونك تدي اون بوتي دوكسيجين تعمرها ما يعمرولكش، دونك صافي هذه صافي اون ديزان دو جور. دونك المواطن ما عندوش وين يروح، مواطن ما عندوش اللي يروح، ما كانش اللي يحس به. لو مسيو تاع سكيك دا دخل لي زورجونس كوبير دوكسيجين تاع 4 ولا 6 الناس بدات تموت في لا ريانيماسيون، الى فيلمي باش الناس تعرف الحقيقه، باش الناس تعرف واش كاين، داروا له ايداع دخلوه للسجن. وبالتالي في ازمات كيما هذه اذا المجتمع الجزائري وممكن نصر جابي يعقب من بعدي، في لحظات كيما هذه اذا المجتمع الجزائري ما تكاتفش وما تعاونش وما تجابش حلول لنفسه، ولو انها حلول ترقيعيه عمرها ما راح اون بو جامي سوبستيتوي ا ليتا، عمره من المجتمع المدني ولا الجمعيات ولا الناس تاع الخير حيعوضوا الدوله الجزائريه ولا يعوضوا السلطات. ولكن لما تغلق اون بريش 30% 40% راك راح تنقص النزيف، وهذا هو الدور اللي يلعبوه المجتمع المدني واللي يلعبوه الناس والشباب تاعنا تاع الخير. مبادرات كثيره شفناها، كان في حتى ضغط على السلطات اللي دارت قرارات استعجاليه باش تسهل الاقتناء والاستيراد لصالح الجمعيات، والقرار هذا اللي يعني نثمنوه على كل حال، قرار ايجابي ونثمنوه، وكنا نتمناو يكون من قبل، ولكن معليش حتى ان تاتي متاخرا خير من الا تاتي ابدا، جار طار خير من اللي ما جاش كاع. هذا سافا فاسيليتي، علاش؟ لانه الان لما الجمعيه تجيب 500 كونسنتراتور دوكسيجين، جو دون ان اكزومبل، معناتها راك راح تعالج 500 مالاد ا دوميسيل، دونك اون فا سولاجي 500 مالاد. الحاجه الثانيه حان سولاجيو لي في لي زوبيتو، نقصوا عليهم لا بريسيون، او ليو 500 مالاد يروحوا كاع لي زورجونس حنخليهم في ديارهم ونعالجوهم. دونك هذه راح تخفف كما قلت بنسبه تاع 40 50 حتى 60%، تخفف الضغط وتخفف من الازمه اللي رانا عايشينها اليوم. استاذ ناصر جابي، انا نتحدث على التضامن وعلى هذه الهبه التضامنيه الكبيره اللي قاموا بها الجزائريين داخل وخارج الوطن، يعني شفنا حتى صور اللي اثرت على الكثير من الجزائريين، النساء اللي يعني تصدقوا ولا تضامنوا بالمجوهرات ديالهم، ذهب فضه واشياء ثمينه كذلك، يعني سوسيولوجيا وشنو هي القراءه اللي تقدر تمدها لنا لهذه الهبه؟ عندنا نظن بان هذا جزء من تفضل راني اسمع، هذا جزء، هذه الصوره الجديده الجميله للجزائري بعد الحراك، هذه نتائج الحراك. الجزائري تغير، احنا قلنا اكثر من مره بان الجزائري تغير، خروجه في 22 فيفري 2019 بين بانه لا يريد الاستمرار كما كان، لا يريد البقاء كما كان، يعني انسان في حاجه الى مساعده وراه في في في, في
يستنى دائما ما ياتي له من الخارج، ياتي ما تلهي المؤسسات العموميه والدوله. الجزائري اصبح يبادر، اصبح في علاقه، يريد علاقه جديده، يريد مؤسسات سياسيه جديده، يريد دوله جديده، يريد بناء مؤسسات وطنيه جديده. وانا نظن بان هذا الشكل من اشكال التضامن هو يبين الروح الجديده التي بدات في الظهور عند الجزائريين. الجزائريين يتضامنون مع بعضهم البعض لانهم شافوا بانهم امام حاله وين المؤسسه العموميه عجزت. عندما تروح تدي مريض للمستشفى ويقول لك باللي ما نقبلوش لان الاكسجين ما كانش، لازم تدبر امورك، لازم تدبر حالك، تدبر راسك، يعني تشوف حل. والحلول جاءت عن طريق التضامن. الجزائريين استعانوا بقيمهم، هي قيم قديمه، هي قدم قيم كلاسيكيه في المجتمع الجزائري ما ماتتش. وهذه الصورة الجميلة الإيجابية التي يعبر عليها الجزائريين من كل أوساط أرباب العمل، من المواطنين البسطاء، المرأة، العائلة، المهاجرين. التضامن هذا الذي يتأكد كل مرة بأن الجزائريين الهجرة يحسوا بأنهم ما زالوا جزائريين وبأنهم مهتمين بمصير ما يحصل في البلد. دونك هذا الصوره الجميله التي تظهر كل مره عند الجزائريين عندما يتضامنون، عندما يحسوا بان الامور تتطلب تدخل يتدخلون. بالطبع كما قال رشيق، هذا لا يعني غياب الدوله، الدوله هي فرصه لها حتى تقوم بدور اكبر، لان هذه المبادرات لا يمكنها ان تملا الفراغ غياب الدوله. لكن جزء، وهذا يخلي المواطن يغير في سلوكه. أنا نقول بأن نقطة أخيرة، ما شاهدناه على مستوى الوسائط الاجتماعية يبين بأن الجزائريين عاقلين، وعاقلين جدا. كانوا عاقلين الجزائريين عندما تشوف ابنك أو أمك أو أخوك يموت، لأنه ماشي لأنه عنده كوفيد فقط، لأنه ما لقاش الأكسجين، وتبقى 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 مسيطر على أعصابك، وتبقى مسيطر على عقلك، وتبقى مسيطر على أمورك. هذا يقول بأننا أمام مجتمع مازال عاقل وصابر وعاقل. لا يجب أن نستخف بالعقالة على الجزائريين، ولا يجب أن نستخف بصبر الجزائريين. أستاذ، نبقى معك يعني في هذه الحملة التضامنية. كاين متعاملين اقتصاديين رجال أعمال تميزوا بحملات تضامن كبيرة، وشفنا الجزائريين عبر مواقع التواصل الاجتماعي، ولو يعني شفنا نوع من الامتنان والشكر لهاد المتعاملين الاقتصاديين. اسكو نقدروا نقولوا اليوم باللي ممكن هذه مرحلة جديدة ولا تمهيد لمرحلة جديدة، وانت تغير نظرة الجزائريين لرجال الاعمال اللي يعني شفنا في مرحله ال 20 سنه الاخيره الجزائريين كيفاش ولاو يشوفوا رجال الاعمال؟ شوفي، اذا ما عندناش دراسات كثيره حول رجل الاعمال في الجزائر، لكن الشيء القليل اللي عندنا يبين بان رجل الاعمال تغير، باننا كنا في بعض في السابق كان رجل الاعمال تقليدي قريب من مواطنيه في الفتره الاستعماريه وبعد الاستقلال. رجل الاعمال الجزائري كان يعيش في مع الجزائريين، كان يعيش في الوسط الشعبي، في بعض الاحيان يعيش في الاحياء الشعبيه، يعيش معهم في الافراح والاطراح، يغني، يروح العرس، يروح الحمام، صدق كان منغرس تماما في المجتمع التقليدي تاعو. بعد ظهرت انماط تاع رجال اعمال سيئه، هذو ماشي رجال اعمال، هذو الناس اللي استفادوا من الفساد، اللي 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 ما انتجوش، ما استثمروش في نهايه الامر، او استثمروا بطريقه غريبه، وهذو الناس اللي داروا دراهمهم باشكال مريبه. لكن هذا لا يعني بان كل رجال الاعمال في الجزائر بهذا الشكل، كاين نمط جديد وقديم في بعض الاحيان من رجال الاعمال اللي مندمجين في الوسط الاجتماعي. الدراسات الحديثه في علم الاجتماع الصناعي ولا علم الاجتماع المؤسسه، ولا تقول لك بان رجل الاعمال الناجح هو الذي يستطيع ان ينغرس في وسطه الثقافي والتقليدي المباشر المحلي، هو ابن الجهه، ابن الحي، ابن المدينه، ابن، وهو اللي يعرف مدينته، يعرف ابناء حيه، يعرف ابناء، وهو اللي ممكن يفيدهم، وهو ممكن الذي يستفيد منهم. اذا هذا شيء ايجابي كذلك. اون ريابيليت ان بو، اون ريابيليت ان بو ليماج تاع لو باترون الجيريان، اللي واحد الوقت كانت سيئه جدا. لي باترون الجيريان بالهبه تاعهم، بعض الحالات اللي راه شفناها في المده الاخيره، يعطيو صوره ايجابيه. لابد من تدعيمها، لابد من تدعيمها بتدعيم الانتاج الوطني،
بيان سور بدون السقوط في لا بوبليسيتي، يعني ما يلزمش تحول العمليه الى اشهار لماركات معينه او لرجال اعمال معينين يستغلوا هذه الفرصه للظهور بمنظر المنقذ. لكن اذا كانت هذه الفرصه هي كومون ريابيليتي او ساعدنا على ريابيليتي تاع رجل اعمال جيده، لانه مواطن في نهايه الامر ويهم مصلحه الصحه تاع مواطنيه، هو عايش في نفس البلد، ما عندناش ما همش رجال اعمال اللي استوردناهم من برا. وهذه فرصه امام رجال الاعمال، امام الباترونا، حتى يغيروا الصوره ويدعموا الصوره الايجابيه اللي ممكن يحملها المجتمع اليهم، ويغيروا العلاقة بين المؤسسة ومحيطها المباشر، تتحول تتغير وتصبح أكثر حميمية. هذا الفكرة تاع لونتربريز سيتوايان، فكرة تاع المؤسسة اللي ما تربح، ما جاتش فقط للربح المادي ولكن كذلك للقيام بدور اجتماعي. نفس سياق محرز ربيع كان دكتور رشيق بن عطية تكلم على المجتمع المدني، كيما تكلمنا على الغيابيليتاسيون تاع لي زوم دافير هنا في الجزائر. اسكو تقدرش ان تكون هاد الهبة التضامنية بداية لبناء مجتمع مدني جديد؟ لو شي داكور افيك رشيق ان بو موان افيك دكتور جابي. Moi, je pense que la solidarité des Algériens, c'est quand même une histoire qui date d'il y a plusieurs années, de très longtemps même. On se rappelle de tous les drames que l'Algérie a vécu. Cette solidarité a existé, peut-être moins bien structurée que celle qu'on vit aujourd'hui, qui peut être le fruit du Hirak. Exactement. Voilà, la structuration, on a l'impression qu'aujourd'hui, elle est mieux structurée grâce à un mouvement qu'on appelle le Hirak aujourd'hui, qui a donné des bases de réflexion sur l'importance de la structuration, de l'organisation ou autre. Maintenant, donc cette solidarité, elle est extraordinaire, et les Algériens ont de quoi être fiers, qu'ils soient ici, avec leur peu de moyens, ou qu'ils soient à l'étranger, avec leurs moyens aussi, dont ils ont fait bénéficier les Algériens. Ça, c'est un fait, et je trouve que, au contraire, ça prouve que la société civile se porte mieux que ce qu'on croyait, parce qu'on pensait que l'État allait encore une fois instrumentaliser la société civile. Et en fin de compte, en réalité, on est en train de voir, non, c'est pas le cas, il y a une société civile qui est pleine de bonne volonté. Là où je tire la sonnette d'alarme, c'est sur les actions qui ne concernent pas la société civile directement. Parce qu'il y a la solidarité du citoyen, mais qui doit être réglementée, qui doit répondre à une législation. Et la législation, je pense que Rachek la connaît très bien, c'est on ne peut pas faire des dons à Café Houma ou Nerf Doubé maintenant. Il est bon cette volonté, mais il faut toujours avoir ensuite une association, une entité réglementée qui répond à des lois, qui, elle, va ensuite faire le travail de l'association, parce que ce n'est pas Manhabba ou Adabba. Parce qu'on est en train de voir des appels à droite, à gauche, qui peuvent être inquiétants et peuvent se retourner contre eux. Il y a des associations, vous avez une bonne volonté, vous êtes un groupe de personnes, rapprochez-vous des associations. Ça ne diminuera pas de votre mérite. Le deuxième truc, je salue tous les hommes d'affaires, je suis complètement d'accord avec vous, mais il n'y a rien sans rien. Et ça, souvenez-vous bien de cela. Il n'y a rien sans rien. C'est-à-dire que même quand on parle de réhabilitation de leur image, leur action à l'heure actuelle, moi je ne suis pas de ceux qui vont vous dire c'est trop tard. Ou là. C'est comme vous dire, moi ce qui est fait par les hôpitaux aujourd'hui, le ministère de la Santé, en tant qu'action sur le terrain, c'est très bien. Ce qu'on peut leur reprocher, c'est l'anticipation. Pourquoi ne pas avoir anticipé? Pourquoi ne pas avoir doté plus de matériel les hôpitaux et autres? La même chose pour les hommes d'affaires. Si vous réagissez aujourd'hui, il aurait peut-être fallu un peu de décence, le faire dans le silence. Je suis peut-être à contre-courant de ce que pensent les gens. Je pense que je peux être insulté par certains. Mais une action, quand elle est menée, d'abord, il faut attendre non pas l'effet d'annonce, parce que pour l'instant, ce qui a été annoncé par certains hommes d'affaires, c'est « nous allons faire », à part notre ami de la banlieue de Béjaïa. Nous allons faire, mais le problème, c'est qu'il aurait peut-être fallu attendre que le matériel vienne, qu'on puisse avoir du melmos, parce que annoncer, tout le monde est en train d'annoncer à l'heure actuelle. Et ça, c'est pas bien. Deuxièmement, il y a toujours une opération de communication. C'est pour ça que je voudrais rendre hommage à d'autres hommes d'affaires qui, eux, font dans le silence. Vous ne le savez pas, je ne le sais pas, Rachir ne le sait pas, et Dr Jabi ne le sait pas. Et c'est eux qu'il faut saluer, parce qu'ils s'inscrivent dans une action citoyenne. Ils s'inscrivent dans la continuité des actions de solidarité, sans avoir besoin de dire « je vais vous ramener, je vais vous faire ». Parce que ça aussi, ça peut être très dangereux. Nous sommes en train de dénuder une entité pour habiller une autre d'une forme de j'ai envie de vous dire, de angélique. C'est-à-dire que voici les hommes d'affaires nouveaux qui vont sauver la planète. Personne ne pourra se substituer à l'État, je suis d'accord avec Rachir.
Ce que font les hommes d'affaires, c'est très bien, mais il faudrait peut-être un peu plus de décence, faire sur le terrain, et ensuite peut-être en tirer les bilans et non pas dire je vais faire. Et troisièmement, il faut saluer ce peuple qui, aujourd'hui, démontre encore une fois qu'il est là aux côtés de l'État, qu'il met de côté ses clivages politiques, son côté militant, pour agir sur le terrain et pour accompagner, pour surtout pallier à une détresse, celle de l'être humain qui est en train de dépérir et de mourir. Je finirai juste avec un message. Là où je suis peut-être d'accord avec les pouvoirs publics, c'est quand ils appellent à plus de retenue. C'est-à-dire qu'effectivement, nous vivons une crise. Effectivement, il peut y avoir des moments de 5 heures sans oxygène, et c'est dramatique. Mais il ne faudra pas non plus généraliser sur le tout, parce qu'on risque de se trouver dans des cas d'anarchie. Et on l'a vu, quand un camion d'oxygène a été détourné dans une autre ville. L'intention était bonne de la part du citoyen, mais elle était dangereuse, parce qu'elle peut amener à une véritable anarchie. Et si on rentre dans un système d'anarchie, là, on ne pourra plus se sauver. Donc, il faut avoir de la retenue, de la sagesse. Informer, c'est bien. Mais tahwil, ce n'est pas bien, par contre. شكراً جزيلاً. محرز ربيع، لحقنا لنهاية الحصة رغم أنه كنت حابة نتكلموا على واش راهو صاري في تونس، ما تعتقدش أنه يعني في عجلة فقط في دقيقة أو دقيقتين، واش راهو صاري في تونس كاين من المراقبين اللي يقولوا يقدر يكون خطر على المسار الديمقراطي هناك؟ أكيد أكيد. واش راهو صاري في تونس اليوم، احنا بالنسبة لنا في الجزائر هناك عدة تفسيرات، عدة تحليلات، إلا أنه وحدها الأيام القادمة اللي راح تقولنا اسكو هو يعني مرحلة فقط قصيرة وراح نولوا إلى شرعية تاع مؤسسات عبر صناديق اقتراع، أم أنها انقلاب على الديمقراطية الفتية في تونس. أستاذ ناصر جابي، التدخل الأخير ليك، ما يحدث في تونس هل سيؤثر على الساحة السياسية الجزائرية؟ وش هو رأيك كذلك فيما يحدث هناك؟ ما يحدث في تونس مهم، لأنها هي كانت التجربة حتى الآن التجربة الوحيدة الناجحة، وكنا كثير من الناس عاطين فيها ثقة كبيرة وأمل كثيرة. يعني أولا نتمنى بأن التجربة لا تنتكس، ما يحصلهاش انتكاسة وتبقى تستمر وترجع لها العافية تاعها وترجع إلى مسارها الديمقراطي المؤسساتي. تأثير تاعها أكيد، يعني إذا فشلت هذه التجربة، إذا انحرفت هذه التجربة، راح يكون عندها تأثير كبير على الجزائر، لأننا جيران تونس إحنا، ولأننا قراب إليها، ولأننا نحس بما يحصل في تونس أكثر ربما من الشعوب الأخرى. أتمنى، حتى لا أطيل لأن الوقت لا يسمح، أن تعود الأمور إلى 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 نصابها، وتغيير ويحصل تغيير إيجابي، لأن التوانسة عندما خرجوا للشارع، عندما عبروا عن عدم رضاهم على الأوضاع، أوضاع اقتصادية اجتماعية سيئة، نسب فساد لم تقضي عليها الثورة، ما حصل من تغيير لم يقضي على الفساد، بل العكس، في بعض الأحيان يقول لك بأنه زاد الفساد. الوضع الاقتصادي للمواطنين والاجتماعي للمواطنين النخبة السياسية مدت صورة سيئة جدا عن العمل الديمقراطي وعن مؤسسة الدولة وعن البرلمان خاصة وعن الحكومة. هذه نقائص، هفوات، كبوة لابد أن الإخوان في تونس عندهم القدرة. تونس دائما كانوا أونافونس على المنطقة، في المغرب الكبير، في أفريقيا، في المنطقة كانوا دائما أونافونس. جيسبر كي هذه المره كذلك راح يكونوا اون افونس، وراح يقترحوا لنا اشياء جميله للقضاء على الانحرافات التي حصلت او الكبوات التي حصلت. استاذ ناصر جابي شكرا، محرز ربيع شكرا، دكتور بن عطيه رافقتوني في هذا العدد الاخير من هذا الموسم اللي 5 على 5. نعود نتلاقاو متابعي راديو ام شهر سبتمبر في اعداد اخرى ولنقاش مواضيع اخرى. الى اللقاء. Pour bien s'entendre, il faut bien s'écouter. Rendez-vous sur M, la petite radio du Grand Maghreb.